بسم الله الرحمن الرحيم اللہ تعالی جي نالي سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان باجهارو آهي. سبح لله ما في السماوات وما في الارض وهو العزيز الحكيم. اللہ تعالی جي پاڪائي بيان ڪن ٿيون اهي شيون جيڪي آسمانن ۽ زمينن ۾ آهن ۽ اهو ئي غالب صاحب حڪمت آهي. يا ايها الذين امنوا لما تقولون ما لا تفعلون. اي مؤمنو توهان اهڙي ڳالهه ڇو ٿا ڪريو جيڪي پاڻ عمل نٿا ڪريو. كبر مقتا عند الله لا تفعلون. الله تعالى کي سخت ناپسند آهي اها ڳالهه جيڪا توهان چئو ٿا ۽ پاڻ ان تي عمل نٿا ڪريو. ان الله يحب الذين يقاتلون في سبيله صفا كانهم بنيان مرصوص. بيشڪ الله تعالى انن ماڻھن سان محبت رکھي ٿو جيڪي صفوں بدي سندس راه ۾ جهاد ڪن ٿا گويا هي بي حد مضبوط ديوار آهن. وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ لِمَ تُؤْذُونَنِي وَقَدْ تَعْلَمُونَ أَنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ فَلَمَّا زَاغُوا أَزَاغَ اللَّهُ قُلُوبَهُمْ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ. اے رسول ربی توهان ياد ڪريو جنهن وقت موسى پنهنجي قوم کي چيو ته اي منهنجي قوم توهان مونکي ڇو ايذايو ٿا حالانڪه توهان کي چنگی طرح معلوم آهي ته بي شڪ آئون توهان ڏانهن الله جو پيغمبر آهيان. پوءِ جڏهن انن ٽيڙائي ڪئي الله انن جون دليون ٽيڙيون ڪيون ۽ الله تعالى گنهگار قوم کي هدايت نٿو ڏي. وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ. اي توهان ياد ڪريو جنهن وقت حضرت عيسى ابن مريم چيو ته اي بني اسرائيل بيشڪ آئون توهان ڏانهن الله جو پيغمبر آهيان ऐं पाण खां अॻु में आयल किताब तौरात जी तस्दीक करियां थो ऐं रसूल अरबी जी बिशारत ॾींदड़ आहियां जेको मूंखां पोइ तशरीफ़ फरमा थींदो संदन नालो मुबारक अहमद सलाहु वसलम हूंदो. पोइ जॾहिं पाण करीम उन्हनि वटि वाज़े दलील खणी पहुता इन्हनि चयो هي صاف جادو آهي. ومن اظلم ممن افترى على الله الكذب والله لا يهدي القوم الظالمين. اي ان کان وڌيڪ ظالم ڪير آهي جيڪو الله تي ڪوڙ هڻي ٿو حالانڪه ان کي اسلام ڏانهن سڏيو وڃي ٿو ۽ الله تعالى ظالمن جي قوم کي هدايت نٿو ڏي. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. يه كافر ارادو ڪن ٿا الله جي نور کي پنهنجي پھوڪن سان وسائن الله تعالى پنهنجي نور کي مڪمل ڪندڙ آهي. يه ٽڻي كافرن کي اهو ناپسند آهي. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. هو هي آهي جنهن پنهنجي رسول عربي کي هدايت ۽ دين حق سان انهي لاءِ موڪليو ته جيئن انهي کي سمورن دينن تي غالب ڪري هي تڻي مشرڪن کي اهو ناپسند آهي. يا ايها الذين امنوا هل ادلكم على تجاره تنجيكم من عذاب اليم. اي مؤمنو چاهو توهان کي اهڙي تجارت ڏس ڏيان جيڪا توهان کي دردناڪ عذاب کان بچائي. تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله باموالكم وانفسكم ذلكم خير لكم ان كنتم تعلمون. هي آهي جو توهان الله تعالى ۽ ان جي رسول تي ايمان آڻيو ۽ توهان
अलाह ताला जी राह में जिहाद करियो पंहिंजे मालनि ऐं पंहिंजे जाननि सां, इहो तव्हां लाइ बहितर आहे जेकॾहिं तव्हां ॼाणो था. يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك الفوز العظيم. او رب كريم تواں جا گناہ بخش کندو ۽ تواں کي باغن ۾ داخل کندو جن جي هيٺان نهرون وهن ٿيون ۽ شاندار محلن ۾ جيڪي هميشه رهڻ وارن باغن ۾ هوندا، اها تمام وڏي ڪاميابي آهي. واخرى تحبونها نصر من الله وفتح قريب وبشر المؤمنين. اي علاوازي توهان کي بي نعمت به ملدي جيڪا توهان کي وڻدي، الله تعالى جي طرفان مدد ايندي ۽ فتح قريب آهي ۽ توهان مؤمنن کي بشارت ڏيو. يا ايها الذين امنوا كونوا انصار الله كما قال عيسى ابن مريم للحواريين من انصاري الى الله، قال الحواريون نحن انصار الله، فامن الطائفه من بني اسرائيل وكفر الطائفه، فايدنا الذين امنوا على عدوهم فاصبحوا ظاهرين. اي مؤمنو تو الله تعالى جا مددگار ٿيو، جيڪ عيسى پٽ مريم حوارين کي چيو ته الله جي طرفان حمايتي ٿي منهنجي مدد ڪير ڪندا. حوارين چيو اسين الله جا مددگار آهيون. او بني اسرائيل جي هڪ ٽولي ايمان آندو ۽ ٻي ٽولي کفر ڪيو، او اسان سندن دشمنن تي مؤمنن کي مدد عطا ڪئي، پوءِ مؤمن غالب ٿيا.